بلوچستان ءِ صورتحال و انونیں بگڑگے نہ ایں۔ اے تک استیں 12 اکتوبر 1999 ءَ ادا کہ استیں ملک ءِ تہا مارشل لا لگے، جنرل مشرف ءَ ٹیک اوور کو، مارشل لا جت، اسمبلی آناں پروشت و آئین ءَ را معطل کو۔ و ادا کہ استیں بازیں گرفتاری و ایکشنے و تچ و تاگے کتے۔ چرائی ءَ چہ رند خصوصاً کہ استیں مئے بلوچستان ءِ مخلوق ءِ ری ایکشنے دیم ءَ آہت۔ و ہمے ترندی و ترپشی و آپریشنانی نتیجہ ءَ کہ استیں نواب بگٹی شہید کنگ بو۔ آئی شہادت ءَ و تو بگوش کہ آس ءِ سرا پدا پٹرول ریت۔ جی۔ نوں ہما روچ ءَ بگر تا روچ ءِ مرچی کہ استیں حالات روچ پہ روچ ہرابی ءِ نیمگ ءَ روگ ءَ آں۔ و ریاست ءِ نیمگ ءَ یا حکومتانی نیمگ ءَ اے وڑیں ایفرٹس پولیٹیکلی یا پرامن طریقہ ءَ یا کہ استیں وڑیں گپے و رپے و مذاکراتے و معاملہ ئے نی کہ حالاتاں کہ استیں بہتری ءِ نیمگ ءَ بہ بارت۔ روچ پہ روچ کہ استیں سختی مردم ءَ را گندگ ءَ کہ جی۔ سختی ءِ نتیجہ و ظاہر انت کہ استیں گڑا بہتری و نے۔ ہرچ ایکشن ءِ خلاف ءَ ری ایکشنے بی۔ و حالات کہ استیں خراب ءَ، مجموعی صورت ءَ کہ استیں سجہیں ملک ءِ و خصوصاً کہ استیں بلوچستان ءِ۔ جی۔ اے بچہ تو سر دست ءِ وڑیں آثارے بہتری ءِ مردم ءَ را من ایز اے ادنائیں پولیٹیکل ورکرے چو گندگ ءَ نہ اوں کہ اے معاملہانی نیمگ ءَ چو سلوشن ءِ حل ءِ نیمگ ءَ بہ برنت ایش۔ روچ پہ روچ کہ استیں ایکشن تیزتر بوان، ایکشن ءِ نتیجہ ری ایکشن بی، ری ایکشن ءِ نتیجہ ہمیش انت کہ جنگ و جدل بی۔ چے لگیت؟ اچھا، منی اندازہ ہمیش انت کہ اے کہ استیں گراؤنڈ ریئلٹیز ءَ شاید آ حد تک سرپد نہ آں۔ چونکہ ایشانی گپاں مردم گندی۔ جی۔ و اے وفاقی وزیر داخلہ ءِ گوستگیں چیزے وھد ءَ ساری ما شما من خیال ءَ میڈیا ءَ اشکتگ ءَ دوستاں دیست۔ آئی کہ استیں غیر سنجیدگی ءِ حال اش کہ گوشتی اے دراہ کہ استیں یک ایس ایچ او ءِ ماراں۔ نوں اے وڑیں غیر سنجیدگی ءَ معاملہ کہ استیں حل ءِ نیمگ ءَ نہ رواں۔ اگاں چو سنجیدہ ایفرٹے بہ بی، ہمے با اختیاریں مخلوق ءِ نیمگ ءَ، گڑا ما سرپد نہ بیں کہ ہرچ مسئلہ ءَ را حل است۔ ضروری نہ انت کہ استیں انچو گپے شروع بی و آئی دومی روچ ءَ مسئلہ کہ استیں حل ءِ نیمگ ءَ برواں۔ بلے یک مسلسل یک ایفرٹے بہ بی و کانفیڈنس بلڈنگ میژر بزوراں، اعتماد سازی وتی بحال بکناں۔ و مسئلہانی حل ناممکن نہ، ہرچ مسئلہ ءِ حل کہ استیں آخر ءَ کہ استیں ٹیبل ءِ سرا حل بوتگاں، مذاکرات و گپ و رپ و جی۔ معاملہ فہمی ءَ گوں حل بوتگاں۔ نوں اگاں سنجیدہ بہ باں، ما سرپد بیں کہ گریجولی، سلولی معاملات کہ استیں بہتری ءِ نیمگ ءَ شت کناں۔ چہ ماہ رنگ ما و خیر نہ دیستا، ما چو آئی کہ استیں گپ و رپ اش کتگاں، تقریر و بازیں جاگہ انٹرویوز و چہ سوشل میڈیا ءَ گپ شنگ بی۔ ماہ رنگ ءِ نیمگ ءَ کہ استیں تنینگا ما اے وڑیں گپے ترند و ترپشیں نہ اشکتا کہ آ ڈائریکٹ کہ استیں ریاست ءَ را ہٹ بکاں۔ ماہ رنگ ءِ کہ ہمے ڈیمانڈز و مطالبہ و آئی کہ استیں مینیفیسٹو ایں، آ و پاکستان ءِ آئین ءِ مطابق ایں۔ ہیومن رائٹس آنی گپ ءَ جاں، ہیومن رائٹس کہ استیں پاکستانی آئین ءِ توکا آئی ءِ بلائیں کہ استیں چیپٹرے موجود ایں۔ ہیومن رائٹ ءِ سرا کہ استیں انٹرنیشنل کنونشن بوتگ انت و انٹرنیشنل لاز ہوں ہستاں۔ اے کہ استیں آ وڑیں گپے نہ ایں، یکے اگاں ہیومن رائٹس آنی گپ ءَ جاں، انسانی حقوق ءِ خلاف ورزی ءِ خلاف ءَ گپ جاں، اے و نہ اے ریاست ءِ آئین ءِ خلاف ایں، نہ انٹرنیشنل لاز آنی خلاف ایں۔ اے مسنگ مہلوک ءِ، مسنگ پرسنانی گپ ءَ جاں۔ اے و پاکستانی آئین و قانوناں بگر تا کہ استیں انٹرنیشنل لازاں درا، اے گپ ءِ اجازت ءَ کہ استیں دنیا ءِ ہچ قانون نہ دنت کہ تو یا شہری ءَ بگر ببر گار کن سالانی سال، بازیناں را کہ استیں چیزے مدت ءَ رند یلہ بدے، بازین ءَ را کستیں بکش و دور بدے۔ اے درا پاکستان ءِ جندے قانون ءِ خلاف ورزی آں۔ چلو، اگاں کسے جرمے کن، دہشت گردی ءَ انوالو ایں، دگہ معاملہ ءَ انوالو ایں، اینٹی اسٹیٹ ایکٹیویٹیز ءِ توکا انوالو ایں، آئی باقاعدہ کستیں لاز ہستاں۔ اے ملک ءَ جوڈیشری ءِ بلاہیں یک نظامے است، چہ جوڈیشل مجسٹریٹ ءَ شروع بیت ءَ کستیں سپریم کورٹ ءَ رو۔ اگاں کسے شہری جرمے کن، ریاست ءِ ذمہ داری بی کستیں آرا بگی ہما لاز و قانونانی مطابق ءَ، ہرچی کہ ملک ءِ لاز گوشاں، ہماہانی مطابق ءَ سزائے بداں، بے گناہی بو کستیں بری بہ بی۔ بلے اے رویہ ای کستیں ہچ ای نہ پاکستانی قانونانی مطابق ءَ، نہ کستیں انٹرنیشنل قانونانی مطابق ءَ۔ نوں من سرپد بی، من مہرنگ ءِ دپا چوشیں گپے نہ اشکتا کہ آ کستیں ڈائریکٹ کستیں اسٹیٹ ءَ را دگہ نقصانے بداں۔ آئی گپ درا کستیں آئین پاکستان ءِ مطابق ءَ ہم بایدیں گناہی ءَ کستیں۔ حکومت ءِ بس بشن۔ حکومت ءِ رویہ بایدیں لچکدار بہ بی۔ آؤ۔ حکومت ءِ رویہ گوں وتی شہریاں، گوں وتی سیاسی مردماں، گوں وتی کستیں سیاسی ورکراں بایدیں کستیں لچکدار و مناسب بہ بی۔ آہانی کستیں بازیں بلوچی ءَ گوشاں بازیں چیزاں وہ دپ ہراب کن۔ اے وڑیں کستیں ترند و ترپشیں گپاں، اے وڑیں کستیں شگان و پگاناں، اے وڑیں بد زبانی و بد کلامی ءَ چرشاں چی کستیں بہتری نہ و ضد و کنت و ری ایکشن گیشتر بی۔ حکومت چاہے صوبائی بی، چاہے وفاقی بی، چاہے کستیں ادے سیکورٹی ادارہ بہ باں، آہانی رویہ باید شفیقانہ بہ بی وتی مہلوک ءَ۔ نوں جنگے چلگا ایں، جنگ ءَ و خیر، یکے جن دومی و جنگ اوں۔ بلے ایشیں کہ پولیٹیکل مہلوک ءَ، ہما کہ اوپن سرفیس ءِ سرا ہاں، ہما کہ آئین ءِ گپ ءَ جناں، قانون ءِ گپ ءَ جناں، سیولین سپریمیسی ءِ گپ ءَ جناں، پارلیمنٹ و جمہوریت ءِ گپ ءَ جناں، آہاں گوں بایدیں کستیں اسٹیٹ وتی قانون ءِ مطابق ءَ ڈیل بکاں، وتی آئین ءِ مطابق ءَ، ہما آئین ءَ کہ شہریان ءَ چی آئینی حقوقانی تحفظ کتا، ہمانی مطابق ءَ کستیں ڈیلش بکاں۔